سلام كميت صنحو كبرات تخطاتلتنا از بايتنا ميديا ايون از ساعة زحرنا يوم حدش تزيناتات حيزنا مزينا لنا وانا وزخون زيناتاتنا بقوانا نخبت صحابكم حدش تزخونكم سابسكرايب مقبار يترسعون شير لايك بمقبار ون كتتوابعنا بخبرنا عدم سبر زينا بأربعة جنبارات دو تقراي زكاير زلويقم سراوي تقراينا بمسمر والديا زكايدا زولو مدقعات زملكات سبر زينا أراغوري زتدمسس ورار حيلي زواز تقص حبريتام نمعراب تقرايز أتوا أرمتاتن زتجمرا سقمتن أخيبا ما أخلاي كوميتي حوحاتن زتوصدو سقمتتاتن بإيرترانا بتقرايز أتزولو نداد بزملكات مسمر جبوتي عديس أبابا معتصاوم كبراتنا نايزي أمون ناي كالوتن بركز بلا معبالتاتن كنكافلكم إنا كتكتاتلنا بخبرنا عدمكم كابز تفلاليو جنبارات زترخب حبريتا كم زقلز ورار حيلي كبرت خساراتاتنا بصحيد مسس كم زلو تحبيرم سراوي تقراي بمعراب تقراي والمدقعتاتنا كايدا كم زخنا زفلات اكوان تخوانا اتوان حيلو جن عب مسمر والديا يقسقس بمهلاو تنتناتاتنا توهابي ركبهم فلق تنتان قارن أفريكا بشور يوسف سراوي تقراي بكل محارة صفحت جزءاتات زقوز أزارة لزولو مخنيات تقلز سراوي تقراي وان علام معراب تقراي مملاس كم زخنا زفلات اكوان تخوانا عب زحج اوان جن عب معراب تقراي كاب مدقعة مخفاتنا أنفتارات كيلو مدقعة مخفات اتز قلل مخانو يقلز سراوي تقراي نوارات كيلو مدقعة زكايد زلا مسحيدتات فانت امرات فتير ايو عماز حيلي عفار عماز حيلي بيشانقل عماز حيلي سيدامان كالوت عمز حيلتاتنا وقلنا سلي في ايوم سلازي دما سراوي تقراي مسفان نخوين جزءاتات امحارا بقليلي قوزازر سلازلا مسمر جبوت عديس آوا بمعزاون او قداي معراب تقراي كدرادر يخاليون سراوي تقراي مسفانون كالوت حيلتاتن كوينو نبارات كيلان تمرحيون سرعات بالسقنا كاب سلطان انتقاليون معراب تقراي نتسا مخانا كم زي غري بشور يوسف يجلز سراوي تقراي فانون ناب دبر برهان انتقسكسو دما اتياب معراب تقراي عريد زلا جزيف سراوي بالسقنا كرد كاب معراب تقراي بعلو كام زوص قليص الله فلق تنتان بشور يوسف أتا فلق تنتان بموداتا سراوي تقراي بزحج وانا بمعراب تقراي انتقاتيون كلتا قداتات كم زلوا يقلنز اتحادا قدات كاب كالوت حيلتات دقاف زي ركب مخانون كاب زبتو الساخة بالسقنا حوحتنا حراي ورالونا بلم عب منغو فانون سراوي تقراي نقونس نخفت ارناي ميديا وفرتاتنا خقبر عدل كبو زقبر كم زخونا يقلنز تخال أي قدات دما سراوي تقراي ناب معراب تقراي ملئ مدقعتنا مخفاز زتمال أسعر درون كعد أي قباء كبلي قال سلاز دما سراوي تقراي وانا حيلو ناب والديام دسي سقوطان كالوت أنفتاتن مدقعود خكل كم زخنا اتفلق تنتاني قليس عالم أزا كم زيلن حالوا عبز تفرالي قنبارات دو تقراي عبز كايد زلو وقعات سراوي تقراي عوي عواتي حفز كم زلو تحبيرهم عبز حلف خلت سلسة معلتات عبا برقالة نكسقة كوروم زاتا ماروا وزاتا عبز تخايد وقعات ورا رحيل العصر تشح سراويته كمز سانا زترخب حبريتا يرد قاوتها دراو في الفلات ناس ترخب حبريتا كمز حبر ورا رحيل بسبب معبل زبل ناي وقع سلت تتقيمو قزيف حيلا سليفون تأتو كان مقلاص بزخبد ملكع خص أنت كمز تقبرتا قليزم أبتان قنبارات لعلي سالاسا زخونا دروعات كمز تمارخان نجزي بوصر زي فلت آدما كمز تحمششان زقلس فلفلاتنا ورا رحيل بوزحات ورداتات لايقو كمز هادما قليز أمان لهم بتماساسا لزينا بمسمر توكيلش ناولديا زوبل أراغوري كبير تمنا تخايدة كم زخانة حجي كابتا قنبار زترخب حبريتا يرد اتوقعنا والديا قصي قسقس كم زلا زقلص فلفلاتنا سراويت بالصقنا كم زي كالنا تناص ورات حاديغو يهدم كم زلون دا تقلص يركب بتقنبار زرق زلو ناي سراويت تقراين فانون زتنابه مدقعت ورا رحيل كم زي كالنا مس درونن مس زمناوات صوارن كبير سعرات شكم كم زلون اتاون فلفلات كابت قنبار زلاخو حبريتا يردن بتحجي زلا فتنات انتقاصي لوالديان دسين حاويسو كالت كتماتاتا محرا أبز حزارة معتلتاتا بتحت وززر كوعلا كم زخلا دا تقلص يركب
እዚ ከም ዘኢለና ኣብ ምዕራብ ትግራይ ስጉምቲ ከም ዝተጀመረ ተሓቢሮም ፍልፍላት ከም ዝሓበርዎ ሓድሽቲ ኣርምታት ሰራዊት ትግራይ ብበዝሒ ናብ ምዕራብ ትግራይ ከም ዝኣተዋ ዝተገለጸ እንትኸውን ሕጂ ድማ ኣብ ልዕሊ ወራርቲ ሓይልታት ስጉምቲ ከም ዝጀመሩ ሓቢሮም እቲ መጥቃዕቲ ብወልቃይት ከም ዝተጀመረ ዝገለጸ ፍልፍላትና ዛጊድ እውን ኣብ ልዕሊ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ከቢድ ኪሳራ ይበጽሕ ከም ዘሎ ተሓቢሮም ነቲ ግንባር ንኸተሓባበር ዝተመደበ ጀነራል ሳሞራ ዮኑስ እውን በተደጋጋሚ ናብ ሕሞራ በመጓዓዝነት ወራሪ ሓይሊ ከተሓባብረን ምኽርታት ክልግስን ከም ዝቐነየ ዝተረኸበ ሓበሬታ ይረድም። እዚ ከም ዘኢለና ሃለወ ነዳዲ ዝጽዓና መኻይን ብበዝሒ ብኤርትራ ናብ ትግራይ ይኣትዋ ከም ዘለዋ ተሓቢሮም ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ መራሕቲ ትግራይ እቲ ብብልጽግና ተቐሚጡ ዘሎ ዕፅዋን ክባን ንምስባር ንትግራይ ዘድልያ ቀረባት ብኤርትራ ንኽኣቶ ምስ መራሕቲ ኤርትራ ብዝገበርዎ ስምምዕነት መሰረት እቲ ነዳዲ ይኣቱ ከም ዘሎ ተሓቢሮም እቲ ነዳዲ ብበዝሒ ከም ዝኣተወን ትግራይ ዘለዋ ናይ ነዳዲ ሕጽራት ብመጠኑ ከም ዝቐረፈን ዝተገለጸ እንትኸውን ቀደም ከበለውን ትግራይ ዘድልያ ጽዋራት ብወደብ ምጽዋዕ ከም ዘኣተወ ዝተረኸበ ሓበሬታ ይረድም። ኣፍን እዝንን ብልጽግና ዝኾና ሚድያታት ትግራይ ካብ ኢትዮጵያ ተፈልያ ናይ ባዕላ ሃገር ንምምስራት ጉዕዞ ጀሚራ ላይለን ናጸብጸባ እንትኾና ብፍላይ ድማ እንዳፍታ ሚድያ ጀነራል ክንፍ ዳኘው ትግራይ ናይ ባዕላ ሃገር እትምስርተሉ ግዜ ሕጂ እዩ ክንውስን ኣለና ምባሎም ብዝተጋነነ መልክዑ ኣብ ምግዋሕ ከም እትርከብ ተፈሊጦም እዚ ከም ዘኢለና ሃለወ መስመር ጅቡቲ ኣዲስ ኣበባ ከም ዝተዓጸወ ተሓቢሮም ሓይልታት ፋኖ ኣብ ሙሉእ ኣምሓራ ብዘይካ ኣምቡላንስ ዝኾነ ይኹን ናይ ተሽከርከርቲ ምንቅስቓስ ከይካየድ ብዘውፅኦ መግለፂ መሰረት ኣብ ሙሉእ ክልል ኣምሓራ ናይ ተሽከርከርቲ ምንቅስቓስ ጠጠው ዘበለ እንትኸውን ኦሮሞ ነጻነት ግንባር እውን ኣብ ሙሉእ ኦሮምያ ናይ ተሽከርከርቲ ምንቅስቓስ ከይካየድ መግለፂ ከም ዘውፅአን ተግባራዊ ከም ዝገበረን ተፈሊጦም ነዚ ሲዕቡ ድማ ኦሮሞ ነጻነት ግንባር መስመር ጅቡቲ ሙሉእ ብሙሉእ ከም ዝዓጸዎ እንዳተገለጸ ይርከብ። ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ በቲ መስመር ባቡር ይኹን ካልእ ተሽከርካርን ከይተሓልፍ ቀጢን ትእዛዝ ከም ዝሃበ ተፈሊጡ ኣሎ። እዚ ከም ዘኢለና ሃለወ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዓበይቲ ውሳነታት ከም ዘመሓላለፈ ተሓቢሮም መራሕቲ ሕወሓት ኣብ ምምላስ ነባር ቤት ምኽሪ ቅልጡፍ ዝኾነ ውሳነታትን ሓፀርቲ ኣኼባታትን ብምክያድ ብዙሕ ተግባራት ኣብ ሓፂር ግዜ ብምውዳእ ይብል ዘብል ስራሕቲ እንተሰርሐ እኳ ሕጂ ግን እቶም ዝካየዱ ዘለዉ ኣኼባታት ብዙሕ መዓልትታት ይውድኡ ከም ዘለውን መራሕቲ ሕወሓት እውን ኣብ ኬንዳ ኮይኑ ንዝመውት ዘሎ ተመዛባላይ ህዝብን ምድሓን ዝነበረውን ፍጥነት ብመጠኑ ከም ዝቐንሱን ወቀሳታት እናወፅኡ ይርከቡን ይኹን እምበር ሕወሓት እቲ ኣመራርሓ ንምፅራይ ዝካየዱ ዘለዉ ግምጋማት ንሓደ ሰብ ንምግምጋም ክሳብ ሓደ መዓልቲ ዝውድአሉ ኩነታት ይፍጠር ከም ዘሎ ዝተረኸበ ሓበሬታ ይረድም። እዚ ከም ዘኢለና ሃለወ ዘይተረጋገጹ ሓበሬታታት ከም ዝሓበርዎ ምስ ብልጽግና ርክብ ብምግባር ዝተጠርጠሩ ኣባላት ፈጻሚ ኮሚቴ ሕወሓት ስጉምቲ ከም ዝተወሰደሎም ተሓቢሮም ብመሰረት እቲ ዘይተረጋገጸ ሓበሬታ ዶክተር ፍስሓ ሃፍተጽዮን ዶክተር ሰሎሞን ኪዳንን ካብ ኣባልነት ፈጻሚት ኮሚቴ ሕወሓት ከም ዝተኣለዩን ኣባላት ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ኮይኖም ንኽቕጽሉ ከም ዝተወሰነን ተገሊጾም ካብዚ ብተወሳኺ ልያ ካሳን ተኽላይ ገብረ መድሂንን ብመጠንቀቕታ ከም ዝተሓለፉ እቲ ዝተረኸበ ሓበሬታ ይረድም። እዚ ከም ዘኢለና ሃለወ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዝካየድ ዘሎ መጥቃዕቲ እናኸበደ ይኸይድ ከም ዘሎ ተሓቢሮም ኣሜሪካ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ማዓስከራት ኢራን ኣብ ልዕሊ ወተሃደራዊ መራኸብ ኢራን ነታጎዝ ቀብራ ጀልባታት ኢራንን ተደጋጋሚ ስጉምትታት ትወስድ ከም ዘላ እንዳተጸብጸበ ዝርከብ እንትኸውን ኢራን ብወገና ኣብ ኮይት ዝርከብ ወተሃደራዊ ማዓስከር ኣሜሪካ ብመደብዳብ ኣብ ልዕሊ 3 ወተሃደራት ኣሜሪካ ጉድኣት ክበጽሕ ከም ዝገበረት ሕጂ ዝወፀ ሓበሬታ ይረድም። ካብዚ ብተወሳኺ ሓለዋ ሱራ ኢራን ኣብ ልዕሊ ኣሜሪካ ተወሳኺ መጥቃዕቲ ከም ዝፍጽም መጠንቀቕታ ከም ዝሃበ ፋርስ ኒውስ ገሊጻ ኣላ። ጓንፂ ኣሜሪካን ኢራንን ቁጠባ ዓለም ናብ ከቢድ ቁልውላው ክኣቱ እንተገበረኳም ሕጂ እውን ናብ ዳግማይ ጦርነት ከይኣቱ ከቢድ ስጋኣት ከም ዘሎ እንዳተሓበረ ይርከብ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም